ጽምብል መበል 25 ዓመት ዝኽሪ ስርሒ ትፈንቀል ፈንቀል ጮራ ሙሉእ ብርሃን ኣብ ትሕቲ ዝብል ቴማ ካብ 12 ክሳብ 15 ለካቲት ኣብ ወደባዊት ከተማ ባፅዕ ክካየድ ምዃኑ ኣወሃሃዲ ሽማግለቲ ጽምብል ኣቶ ክብሮም ዓንደ ማርያም ሓቢሮም እቲ ጽምብል ትርጉምን መልእኽትን ዘለዎ ረዚን ዝኽሪ ምዃኑ ዘመልከተ ኣቶ ክብሮም ክንዲ ዝኾነ ብድምቀት ንምጽምባሉ ሚኒስትርታት ምምሕዳር ዞባታት ሃገራውያን ኩባንያታትን ማሕበራትን ማእከል ህዝባዊ ኣገልግሎት ቴክኒክ ባህላዊ ጉዳያት ህግደፍ ከምኡውን 10 ንኡሳን ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕርን ምምሕዳር ዞባን ሰፊሕ ምድላዋት ገይሮም ከም ዘለዉ ብሪሆም ካብ ወርሒ ጥቅምቲ 2018 ኮሚቴታት ቆይመን ስርሒት ፈንቀል ክውን ንምግባር ዝተፈፀመ ጅግንነትን ዝተኸፍለ መስዋእትን ዘንፀባርቕ ትሕዝቶን ምድላው ዕቱብ ንጥፈታት ክሰላስል ከም ፀንሐ ዝሓበረ ኣቶ ክብሮም ከም ውፅኢቱ ዝተፈላለየ ትሕዝቶ ዝሓቆፈ ባህላዊ መደባት 33 ሓፀርቲ ዛንታታት ዝሓዘት መፅሓፍ ኩለንትናዊ ዕብየት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ እትገልፅ መፅሄት ብህዝብን ተጋዳላይን እተፈፀመ ጅግንነታዊ ታሪክ እተዘንቱ ሰነዳዊት ፊልም ምትካል ኣስማትን ኣሳእልን ስዋኣት ዝሓዘ ሓወልቲ ከምኡውን ባዛር ስእላዊ ምርኢትን ውድድራት ስፖርትን ተዳልዩ ከም ዘሎ ገሊፆም ብዘይካዚ ነዚ ታሪካዊ ፅምብል ንምድማቕ ናይ ወፃኢ ጉጅለታት ባህሊ ክሳተፋ ምዃንን እውን ተፈሊጡሎም ኣወሃሃዲ ፅምብል ብራዊ ኢዮቤልዩ ስርሒት ፈንቅል ኣቶ ክብሮም ዓንደ ሚካኤላ ብመወዳእታ ነበርቲ ከተማ ባፅዕ ኮማ ውዳሳት ብምትካል ኣጋይሾም ንምእንጋር ተዳልዮም ምህላዎም ብምሕባር መንእሰያት ከም ማእገር ሃገር ወረስቲ ታሪክን ክብርታትን ሕብረተሰብ መጠን ጅግንነታዊ ታሪክ ወለዶም ዝወርስሉን ቀንዲ ተዋሳእቲ ዝኾኑሉን ባይታ ተጣጢሑ ምህላው ጠቂሱ ትካላት ውሃብቲ ኣገልግሎት እውን ትሕዝትአን ኣፃፊፈን ነጋድያን ንምቕባል ድልዋት ምህላውን ኣፍሊጦም ውሕስነት መግቢ ንምርግጋፅን መነባብሮ ህዝቢ ንምምሕያሽን ዝካየድ ፃዕሪ ንክዕወት ካብ ወቕቲ ሕርሻ ናብ መስናኣዊ ሕርሻ ምስግጋር መሰረታዊ ከም ዝኾነ ኣብ ማሕዳር ዞባዓን ሰባ ኣቶ ዓሊ ማሕሙድ ብ21 22 ጥሪ ኣብ ዝተኻየደ ዓመታዊ ገምጋም ዞባ ሓቢሮም ኣብቲ ኣብ ከተማ ከረን ዝተቓንዐ ኣኼባ ኣቶ ዓሊ ካብ በረኽቲ ጎቦታት ዝወረደ ውሓይዝ ብግቡእ ገዲብካ ንዘለዉ ጎላጎል ከየልማዕካ ውሕስነት መግቢ ክረጋገፅ ከምዘይክእል ብምሕባር ኣብ ዝሓለፈ ዓመታት ዝተበጋገሱ ሕርሻዊ ንጥፈታት ንምድንፋዕ ኣብ ገማግም ሩባዓን ሰባ ዘሎ ህዝቢ ኣብ ልምዓት ጀራዲን ክዋፈር እዚ ንኽሰምር ድማ ተሳታፍነት ኣብ ማሓደርቲ ንኡሳን ዞባታት ወሳኒ ምዃኑ ኣስሚሩሎም ኣብቲ ዞባ ማሕበረ ቁጠባዊ ህወት ህዝቢ ዝልውጡ ኣብ ምህናፅን ምፅጋንን ዲጋታት ምህናፅ ሓደስቲ ኣብያተ ትምህርትን ተወሳኽቲ ክፍልታትን ምትእትታዊ ምስናኣዊ ልምዓት ምውዳድ ፕሮጀክትታት ስተማይን ዘተኮሩ ሓያሎ መደባት ይትግበሩ ምህላዎም ድማ ነፂሮም ኣብ ዝቐረበ ፀብጻብ ብኣስታት 110 ሚልዮን ናቕፋ ዝተበገሰ መስርሕ ምህናፅ ሓደስቲ ኣብያተ ትምህርቲ መንበሪ መምህራን ተወሳኽቲ ክፍልታት ስነ ምምህርናዊ ማእከላትን ኣብያተ ፈተነን ገለ ተዛዚሙ ኣገልግሎት ክህብ እንከሎ ገለ ድማ ኣብ ምዝዛም በፂሑ ምህላው ተጠቒሶም ብዘይካዚ ሙሉእ ስርዓተ ፅሩይ ማይ ንምውዳድ ንኣሽቱ ዲጋታትን ራህያታትን ንምህናፅ ዒላታትን ምኩዓትን ኣስታት 24 ሚልዮን ናቕፋ ወፃኢ ከም እተገብረ ንምስፋሕን ምዕባለን ዓድታትን ከተማታትን ከዓ ቅየሳዊ ንጥፈታት ከም እተኻየደን ኣገልግሎት ተንቀሳቓሲ ቴሌፎን ንምስፋሕ ሓደስቲ ታወራት ናይ ምትካል መስርሕ ይቕፅል ምህላውን ተገሊፆም ብዘይካዚ ልምዓት ሓምላይ መግቢ እንስሳ ይሰፍሕ ብምህላው ኣብ ምህርቲ ፀባ ለውጢ መፅእ እኳ እንተሎ ገና ኣብ መንጎ ቀረብን ጠለብን ጋግ ስለ ዘሎ ተወሳኺ ፃዕሪ ከም ዘድሊ እቶት ኣሕምልትን ፍረታትን ዕብየት ከም ዘርአየ ኣብ 7 ንኡሳን ዞባታት ልዕሊ 400,000 ፈልስታት ተተኺሉ ከም ፀደቐ ብህዝብን ኣባላት ሓይልታት ምክልኻልን ሰፊሕ ማእተታዊ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ከም እተኻየደን እውን በሪሆም ዝርግሐ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ኣብ ንኡሳን ዞባታት ሰልዓን ከርከበትን ገና ፃዕሪ ዝሓትት ምዃኑ ዘመልከተ እቲ ፀብጻብ ማሕንቆ ኮይኑ ዘሎ ፅርግያታት ንክህነፅ ህዝቢ ንክጥርነፍን ዘተባብዕ ንጥፈታት መስናኣዊ ሕርሻ ንምትእትታውን መፅናዕትታት ይካየድ ከም ዘሎ ድማ ነፂሮም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ፅርግያታት ሓልሓል ርከብን ሓመልማሮ ዓሪታይን ቁልጡፍ ቆላሕታ ክወሃቦ ኣብ ንኡሳን ዞባታት ሰልዓ ከርከበት ገለብን ኣስማጥን ንጥፈታት ኣገልግሎት ጥዕና ክሕይልን ክሰፍሕን ዝብሉን ካልኦትን ለብዋታት ኣሕሊፎም ኣብ ዓድታት ኳዜንን ዓዶን ጎዳን ንዞባ ሰረጃቓ ብኣስታት 4 ሚልዮን ናቕፋ 500 ፊስቶ ማይ ዝሕዝገንእን 9 መዕደሊ ማይ ንቑጣታትን ተዋዲዱ ኣገልግሎት ጀሚሮም ብ22 ጥሪ ኣብ ዝተኻየደ ናይ ምምራቕ ስነ ስርዓት ኣብ ማሕዳር ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያይ ኣብ ዘስምዑ ቃል
حسرت صوري زي ستة ماي أب عدتات نهتس أناتن دك أنستيون بقالو تاخو تسألو مثل حوطة أيسو من قستي مس هزب تحبابيرو زوارد دوم تكالات محبراوي أقول قلوتات هزبي نروحو مهانم ترديو بزقبا أكقل قلل لو من كتسأل نتوم كو حسن التحساسي بم حلافة خفل حرشان مريتن زوا ما أكل آتو يمان أباي بيجيدو اتو بروجكت ما أتسألتان أيتي محبراو فتحن من رقاقات الزكاير زولة تعرخوينو محبرة قطبة وهيوة نبرت بحافشة هابت عنا دماء بفلاي زهلو قوتا وابركتو عبي بمخانو بمتكاس كدم حجي لعلي سلستشح هزب زن عدتات كاب حانت معدلي تكام من بارو زن استسرحات شعاتة معدل نقطاتات دماء نتي زيت انحيت اقام كاكال لو مخانا زلو امنت قليز ام محدار نوزو باسر جاء اتو تصف في الصحات ينن محدار كوازين اتو سمر التخلن بوغنم ما هيوت بمخانو قزيف وافريكا متقبري بمملكات كتسال نوتن من رقاقات التقباري وحلول اتا اماماين محضرون مسرطاو سلزخواني هزبي بقبو كتك امولون ككنا خونن تلابيام نبرتن يارينا بزهب وحبريتا هابك اربع عم تصوري زي ستة ماي كساتيو بمبك عم زتسمع محاقوس بمقلات نزو فويتا زفت ارلون بروجكت بزقبا ككنا خونو مخانم الرقاقي تام بستفل عليك كوابيتات نوزوا دقس تسلاسو للمعاتا ومدبات بالعول تساتا في النت هزبي زتعوت بمخانم نزبالة او تسيت الماء بزحية لو الدابك سرحا لمخانو ابستعان عي ركب اب محادرتن هزب انتقاليت ام ابتن اوزوا استسلاسو لنتفتات معك اب ماين حمدن مغودات تكالات محبراوي اقول قلوت مقرابن كالوات مدبات المعاتن لعول ودابة هزبي استنت سوارا قلن من بارم كحبارن كله اب كل الزكاير عمامات نتقف تساتا في النت هزبي وستان خمز خوانة تحبيرم ابتن اوزوا حموشتن اي مباعتان ما اكلاين درجة حانت دمامو عال هتسانات تكالات مهرتو كوان تلوه قطرت مهاروغن تحوت بمهلاو ولدي دوك ام نام معدت مرتي امل اخن مكتتالن ابرتي عمك صرحو مزهاخر عاربم محدارن ازوا دقا اتو حمد ايلا ابزوس معقال كلهم ستقبر مدبات سالا لعود دساتا فنت هزبن هزبا وسراويتن عوتات من بارم طايسو حجون نتو الدابة بمحيال تقبار المعتا ومدبات نمب الراه بقدام نتك سرحالو كمون شقر ستة ماي كيرو نمك الالا بمحدارات كبابي تكرارت عاد بريهمن حشاكي تون دما نحموش تميتي دك انستيو ناي درهو حاجز نمكبار مدب تتحيزو كمزل رديوم هزبي او كوابي استوادو دو تكالات محبراوي اقول قلوتات كاتسال نتوم نمرقاقات بقبو خطك امولو من ككانا خونو من ززها خرا اتو حمد معقاب ماين حامدن ابي حرشاو اتوتاو النتن عق ابي اكبابن زلو ربحا بمقزاب بسفيحو كدفا اللو التحساسي بوم ما أكل نوزوبا حبرو زخونة عريتاي بمنقستن هزبن ابتكالات محبراوي أقول قلوتن نقدو تكالاتن بستقبر الله وفري عبيت المعبال ترئي مهلاوا نبرتا قليج أم أب عريتاي أبزز حالفة ناينات أنت عامتات ما أكل تعنا بروجكت صوري ستماي هنسا عداغ حملتن فرتاتن بمززان بيتي حزلو هنسا أكل أي درجة بيتمرتن قال إن هزبي أقول قلوت زهب استفلالية تكالاتن تواريد الله أبقلنا معبالك متركب زحب ورطم نبرتي زتوارد محبراوي أقول قلوتاتن نقداو تكالاتن هزبي خطر نف دفع حيل كوين مهلاو أرديوم ترخي بزول أقول قلوتاتن تمزقي بزول معبالن درجة من نوابرهم بقوتا كمزيز ألوه بمملكات دما هلقت نقرات نمركاب ناب كتما كرن بإقرن متعنيان كساب كلتا معالتات زقو عزيز نبرو بمتقنو أب كوابيهم كرخبوه كمز بوعد ما بريهم الربات أقول قلوت إلتريكن ماين ونا بمأكل عدون بتحو مهلاو إذ دما نمعباليهم زيادة دفاع كمز خوون زلوهم تسون عمنات بمقلات أب جرادين مصنع وحرشان بنتفت كواسو مخانا ما نتئرم محدار محدار كواب عريتاي آتو حامد جابرا أب زهب حبريتا هزبين رب حامد إرناف سلسترد إيه حموش تميت سدرابيتا تاب استعدلن مريت أبايت كم زهانة عطايسو هزبي كاب سبخ ساقماو من دوابرو تقلاقلو قوامي هيوات بممسراتو تربحي نايتز أقاتات كخوون كم زبق عي قليز أم كاب كتما كرن نشانخ سمين سسا كيلومتر رحيقا التركب ما أكل ممحدار نوزو بهابرو زغونة عريتاي أستات حادشح سدرابي تاتي نبرام سعيب زغرب أهقراوي زينا يوزي خبركم تعذبتي دحرزا حتصار مستقاقريت كنمل لسينام